سو انشاءاللہ بھینو تے بھراؤ، راجہ برادران اج ایک واری پھر جسنا جناب راجہ بازار اور اتھوں ہوسی ہے شادی نی شاپنگ۔ پنڈی پنڈی ہے یار۔ پنڈی پنڈی ہے۔ یہ گل ہے۔ اس روڈا پر میں کدے بھی نہیں جانا۔ اس روڈا پر، یہ کالج روڈ ہے نا؟ کالج روڈ ہے نا۔ تے کیاں نہیں جانا؟ بابا جی، راجہ بازار ہے، راجہ بازار ہے۔ ہاں جی۔ بہت عرصے بعد آیا ہے نا۔ بہت عرصے بعد، اور چینجنگ بھی بہت زیادہ ہوئی ہے۔ ماسٹر نال لاسٹ واری آئے سے نا، جدوں ماسٹر ہون آئے سے۔ نبیل صاحب کی میں چوایا ہوا پرنٹر، میں چونکہ میں تے آئی زخمی ہاں۔ صرف 2 منٹ کے، اگر اس کی چاہنا ہے تو ٹھیک ہے، نہیں تو میں اس کی بنا سٹن لگا۔ سٹی تے دس۔ اے لو، چائی گیا سون۔ اے میں سٹی ہو رہا نے۔ اردو بازار وچ رش چیک کرو جی، اردو بازار والا رش، اوئے ہوئے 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 ہوئے۔ اس تو بعد اپر کہڑا بازار سی؟ قلعہ بازار۔ پرانا قلعہ۔ یہ کلر جیڑا، یہ پیٹرن ہے، اے ویکھو۔ یہ ہن تک یہ جیڑا میں آپے بنوایا سی، یہ سیم وہ چیز ہے، لیکن یہ سلک وچ تھوڑا اوور ہوئی جانا ہمارے خیال۔ Absolutely fine. There's only one alteration needed, and that's یو کے دا پاپا، بہت بہت مبارک پھر ایک واری۔ خیر مبارک جی، خیر مبارک۔ اے تھکیا، تھکیا۔ اتھے ماڑے جیہا بندہ تاں چلائی نہیں سکنا۔ اس ٹائم صدر موجود ہیں جناب، اور آہستہ آہستہ چونکہ 10 ہونے پہ تو چیزاں چیزاں عوام کلوز کری رہی ہے۔ باقی نبیل ہوٹل کون لبا پھر؟ ہوٹل کون لبا؟ ٹھیک ہے نا؟ سب باقو تھا سین دے رہے تو۔ بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم۔ لکھاں کروڑاں درود و سلام حضرت محمد مصطفیٰ صلی اللہ علیہ وسلم پر، تساں نی آل پر۔ معزز ناظرین، تساں تکنے کشمیری بیٹھک تے میں تساں نا میزبان ثاقب نواز کشمیری۔ امید کرنا جی سارے دوست احباب، بھیناں بھرا اللہ تعالیٰ نے فضل کرم تے شکر نال ٹھیک ٹھاک ہوسو، خیر و عافیت نال ہوسو، تے اپنی زندگی احسن انداز نال گزارنے پے ہوسو۔ بھینو تے بھراؤ، الحمدللہ ثم الحمدللہ، بابا سنے بالکل ٹھیک ٹھاک ہے جناب۔ صبح صبح جاگیا اور صحیح تیار شیار ہوئی گیا۔ باقی تھوڑا ڈریس چینج کیتا، کیسا لگی رہا کمنٹ سیکشن وچ ضرور دسیا ہے۔ اور دوسرا اگر گل کیتی جائے صبح صبح موسم نی، تے ماشاءاللہ ماشاءاللہ خوبصورت جی دھپ ہے اس ٹائم گراں وچ۔ اور جیڑھی پچھلے دناں وچ نا او دھند شند اساں تکی نا، اس نا خاتمہ تے ہر کل ہی ہوئی گیا سی، لیکن اج مکمل طور پر اس نا خاتمہ ہوئی گیا۔ مگر ایک چیز میں اکثر بانا ہونا تساں کی، تساں تکو ہے جنہاں جگہ پر دھپ نہیں پی، اتھا کورا کس طرح تساں کی وائٹ وائٹ نظر آئی رہیا ہوسی ہے۔ سو اتھے اگر اتنا کوڑا ہے تے انگلینڈ یا باقی ملکاں وچ تے سردی زیادہ پینی ہے، اتھے نی کیا سچویشن ہوسی۔ باقی انگلینڈ نے کیا کچھ حالات و واقعات ہے، کمنٹ سیکشن وچ ضرور دسیا ہاں۔ ماڑے بھی جناب انگلینڈ آئے رہے اور اسے صورت ہی پہنچنا جدوں ایئرپورٹ کھلے ہوئے ہوسن۔ باقی سمجھو بہت سارے بندیاں صحیح گیس کیتا تے بہت سارے بندیاں غلط گیس کیتا۔ میں راتی بیگم صاحبہ نال گل کرنا سا، میں کہا چلو کل والے ولاگ وچ اناؤنس کری اوڑساں۔ انہاں آخیا نہیں، ایک آدھ دن ہور دیو، انہاں کی مزید کمنٹ کرن دیو۔ تے کل تاں انشاءاللہ، انشاءاللہ اللہ نی طرفوں خیر ہونی چاہیے، اگر موسم ٹھیک رہیا تے بندہ تاں ویسے بھی آئی جاسی ہے۔ تو آرام سکون نال اک واری دسیا تاکہ انہاں کی سرپرائز ہوئی جائے۔ غصہ نہ کرو، کدے کدے سسپینس زندگی وچ نا ضروری ہونا۔ ہن موسمی حالات بھی اس طرح نے بنتے ہیں، والد صاحب اتھوں کی کل والے ولاگ وچ بایا کہ موسم نا کوئی پتہ نہیں۔ ہن موسم ٹھیک ہوسی تے اگلا بندہ بھی ایسی نا، نہیں تے بےعزتی ہوئی سکنی نا بندے نی، احتیاط ضروری ہے۔ بات تو صحیح ہے۔ باقی جناب، اج اساں جلنا ہے انشاءاللہ، انشاءاللہ اسلام آباد راولپنڈی نی طرف، اور تساں کی پتہ ہے کہ شادی نی شاپنگ نا آغاز ہوا ہے، اور راولپنڈی، راجہ بازار، صدر، انہاں ایریا جو شاپنگ نہ ہوا ہے کس طرح ہوئی سکنا۔ سو انشاءاللہ بھینو تے بھراؤ، راجہ برادران اج ایک واری پھر جسنا جناب راجہ بازار، اور اتھوں ہوسی ہے شادی نی شاپنگ۔ باقی سفر وچ ماڑے نال موجود ہوسن نبیل صاحب۔ سو نبیل صاحب کی میں میسج کیتا، انہاں آخیا سی لگا جساں، لیکن مسئلہ ہے کہ 12، 1 بجے تو بعد جلو۔ میں جی کیوں؟ انہاں آخیا جی ذرا ماڑی اکھ لیٹ کھلنی ہے۔ بڑے لوک پائی، بڑے لوکاں نیاں بڑیاں گلاں ہونیاں نا۔ سو شروع کرنے آں نیچے سوں اپنا سفر۔ سب سے پہلے ہے کہ ناشتہ کرساں، اس تو بعد پھر باقی گلاں ہوسن ہے۔ لیکن اس تو پہلے ریکویسٹ ہے، چینل سبسکرائب کری اوڑو، اگر فیس بک یوزر تے ویڈیو کی لازمی شیئر کری اوڑو۔ آلموسٹ، آلموسٹ میں اپنی شادی سے بعد ہن پہلی دفعہ جلیا جناب کسے ہور بندے نی شادی نی شاپنگ کرنے واسطے۔ سو پرائسز کیا کچھ ان چیزاں نے، کیا کچھ حالات و واقعات ہیں، انشاءاللہ تساں کی نال نال اپڈیٹ دیساں۔ سو اگر اگلے دناں وچ تساں کوئی عزیز شادی پلان کری رہیا، تے لازمی میکی فالو کرنے رہے، کیونکہ میں نال نال پرائساں بھی بانا ہونا اور تساں کی بہترین جگہ بھی دسنا ہے جتھوں تساں اچھی چیز گھٹ پیسیاں وچ لبھی سکنی ہے۔ سو شروع کرنے اپنا سفر، لیکن اس سے پہلے welcome to the new vlog. ماشاءاللہ، ماشاءاللہ، گرما گرم چائے اور اس کے ساتھ چکن کی سٹفنگ والا لچھے دار سا پراٹھا۔ بھینو تے بھراؤ، ویلکم ہوئی گیا تساں ساریاں کی نویں تے خوبصورت جے قسم نے ولاگ نے اندر۔ امید کرنا کہ ٹھیک ٹھاک ہوسو تے خیر و عافیت نال ہوسو۔ سوچنے ہوسو اے پاپا پنڈی نی طرف جائی رہیا اور اے کس طرح ہوئی گیا کہ بابا جی ہوٹلا پروں ناشتہ نہیں کیتا بلکہ گھروں کرن لگا۔ تساں کی ماڑا اصول پتہ ہے جناب، میں کدرے بھی جانا، اے تاں پھر صبح نا ٹائم ہے، ناشتے نا ٹائم ہے، تے میں ناشتہ کرتے جلیا کروں۔ میں اگر راتی کدرے نکلنا ہوئے نا، فار ایگزامپل 12 سوں بعد کدرے 1، 2 بجے، 3 بجے سویرے، تے میں تاں بھی کوشش کرنا کہ ناشتہ گھروں ایک واری کری تے پھر سفر پر جیڑا نا او نکلا جائے۔ دیکھو، رستے چ کوئی انسان نا نہیں پتہ ہونا، کیا پتہ او کدرے راہ چ کھلی جائے، کوئی مسئلہ پریشانی بنی جائے، ناشتہ نہ کری سکے، متعلقہ منزل پر نہ پہنچی سکے۔ سو کھانا پینا یا ٹائٹ جیا ہونا چاہیے نا، تاکہ تساں اس پر نا پوری دیہاڑ جیڑی ہے نا، او سروائیو کری سکو ہے۔ سو اس وجہ سے تگڑا جیا ناشتہ، تے باقی جے ٹائم ہویا تے بابا جی پھر وی کھائی گھنساں۔ الحمدللہ جی بھینو تے بھراؤ، ناشتہ کری کندا بڑے زبردست جے قسم نا، اور یقین کرو ہے کہ صبح صبح اگر پراٹھا لبھی جانا تساں کی صحیح بہترین جی کسے سٹفنگ والا، تے چس آئی جانی اور پوری دیہاڑ تساں نی زبردست ہوئی جانی ہے۔ باقی ماشاءاللہ امرود کا بوٹا، سرسوں کے پودے اور اس کے ساتھ ساتھ ادھر جو ہے وہ چڑیوں کی چہچہاہٹ، لہلہاہٹ، اور ایک پتہ نہیں کیڑی ہاہٹ ہونی ہے، او وی آواز تساں کی آئی رہی ہوسی ہے۔ مطلب چڑیاں نی آواز، مین مقصد ہے نا بانے نا۔ تو سمجھا؟ باقی بھینو تے بھراؤ، گڈی شڈی سٹارٹ کرنا ہے، تھوڑی دیر، جتنی دیر گڈی وارم اپ ہونی ہے نا، میکی چھوٹا جیہا ایک کم ہے، سو میں وہ کر کے نا پھر گاڑی میں بیٹھوں گا۔ اس کے لیے میں کہتا ہوں کہ بائک کا یوز کیا جائے، اور بائک پہ اگر آپ نے جانا ہے تو آپ کو کوٹ لازمی پہننا پڑتا ہے۔ ہوا ابھی بھی کافی ٹھنڈی ہے ادھر۔ بسم اللہ الرحمن الرحیم، بسم اللہ توکلت علی اللہ، لا حول ولا قوۃ الا باللہ۔ بھینو تے بھراؤ، اللہ تعالیٰ نے خوبصورت و بابرکت ناں سو اپنے سفر نا آغاز ہوئی گیا۔ سب سے پہلے کپڑا پر دعا منگنے آں، پھر باقی گلاں ہوسن انشاءاللہ۔ کنکاں آہستہ آہستہ بڑیاں ہوئی رہیاں جناب، تے گراں نے لوگ نا انہاں کی کری رہے سپرے۔ سو چیک کرو، ساڑے چاچا قاضی بشیر صاحب جناب سپرے کروائی رہے اور لالا شاماں سپرے کری رہے۔ باقی ہیل شیل وی آئی تھنک ہن لوگ آہستہ آہستہ نال نال مارسن ہے، اور جڑی بوٹیاں جڑیاں نا او وی کٹسن۔ میں جناب چاہنی سی ایک چیز شمائل اینڈ کمپنی نے گھروں، ماسٹر نے پتہ چلیا میں پنڈی آیا ہونا، ماڑا نکا جا کم ہے، او کری اوڑیا۔ میں جی ٹھیک ہے، پہلے میں سوچا موٹر سائیکل پر جاؤں، والد صاحب میں آخنے لگے موٹر سائیکل پر جاسیں پھر گڈی کھڑسیں، او ایک واری لگا جا۔ باقی ادھر تکو سویرے سویرے ملی لبھی گئے برہان صاحب۔ چلو، کیا حال چال ہے؟ ماہر جی، تساں کیا حال ہے؟ ٹھیک۔ کدھر گئے ہوئے سو؟ ابو نال۔ ابو نال گئے ہوئے سو۔ پہلے تھوڑے بچے رہے جی۔ باقی بڑے پیارے جے باجی ہن لال دین صاحب، انہاں نا مکان تے کھجوراں لگیاں ہوئیاں جناب۔ اگلے دن میں تے ماسٹر کولوں ٹیسٹ کرساں سی، اے نکیاں نکیاں ہن لیکن لگیاں ہوئیاں تھیاں۔ ماسٹر ہوراں کی تے ملی گھندا، ہن میں 2 منٹ بینک آلیاں کی وی ملی گھناں، کیونکہ بینک جانا ضروری ہے اور ہم نے لمبے سفر پہ جانا ہے۔ So let's go to UBL block. بھینو تے بھراؤ، پاپا تساں نا میں بہوں بلکڑ ہے۔ میں گھروں ایک چیک آندا سی، میں چلو اسی کیش کراساں، لیکن جسلے میں اتھا آیا تکیا بینک بند۔ میں پچھیا پایا جانا سا کولوں، میں جی بینک کیاں بند ہے؟ انہاں ثاقب صاحب پوری دنیا ہی چھٹی ہے، تساں نہیں پتا؟ میں ہاں، مجھے تو یاد ہی نہیں رہا کہ ویکینڈ پہ چھٹی بھی ہوتی ہے۔ باقی چیک ہمیشہ اگر تساں یوز نہ کرنا، اس کے اس طرح ٹوٹے ٹاٹے کری پھاڑی اوڑا کرو، تاکہ تساں نی پرسنل انفارمیشن جڑی ہے ضائع نہ ہوئے۔ سو باقی ATM تھا تو وہ کام چل گیا۔ ابھی چلتے ہیں ڈڈیال اور اگلے سفر کی جانب بھی چلنا ہے۔ میں اتھے گلاں کہانیاں کرنا رہساں تے پنڈی کیڑے لا پہنچساں، اور پنڈی پہنچساں تے کوئی کپڑے شپڑے شاپنگ شروع ہوسی نا۔ چلو بھائی۔ بھینو تے بھراؤ، میں اگر چاہنا نا تو میں جائی باہروں باہر بھی سکنا سا، لیکن میں ہے نہیں، ڈڈیال کی سلام ضرور آکھساں۔ اور باقی خواجہ مہران صاحب نی گڈی چلانا کوئی ہور ہی ہے، لیکن گڈی انہاں نی ہے۔ باقی اپنا پیارا ڈڈیال مقبول بٹ شہید چوک۔ پہلے میں سوچیا سی نا پلاکا سو گڈی دوائی گھنساں، لیکن میں اتھا کھلی نہ سکیا۔ اور دوسرا ہے کہ ماڑا ایک دوست اتھا انتظار کرنا ہے، ذرا ماڑے کول اتنا لمبا سفر ڈرائیو کری تے خود ہونا نہیں ہے۔ سو میں جتنی دیر وچ او اچھنے نا، بجائے انہاں نا انتظار کرنے نے، اتھا کسے پمپے پر جلنے آں جناب، اتھا اچھی جی جڑی گڈی ہے او واش کروانے آں۔ سو اے ہے جناب ساڑے پیارے جے مولوی صاحب عثمان صاحب، انہاں نا پمپ شیل آلے نا۔ سو یہاں چلتے ہیں، یہاں چل کے گاڑی بھی واش کرواتے ہیں اور اس میں فیول بالکل نہیں ہے، وہ بھی ٹینکی فل کروا لیتے ہیں۔ 253 روپیے جناب پٹرول تے 257 روپیے جناب ڈیزل۔ گڈی جناب فیول بوایا نا، تے اے پرنٹر پیا ہوا ہے، اوبویسلی سوچی سکنے ہو کس دتا ہوسی ٹھیک کرانے واسطے۔ گیس کرو ہاں، گڈی نا تالا ترٹی گیا ماڑے کولوں۔ سو میں آیا پہلے اتھے ڈینٹر صاحب کول، میں مکی اے ٹھیک کر تے دیو، ذرا سامان شمان رکھساں، اس کی بند ہونا ضروری ہے۔ بھینو تے بھراؤ، گڈی نا چھوٹا موٹا جڑا کم کاج سی نا، او ہوئی چکیا۔ ہن صرف اس نی پتری وغیرہ جڑی ہے نا، او رہنی سی، او وی بہترین طریقے نے نال خان صاحب سیٹ کری اوڑی۔ جی۔ میں السلام علیکم، پھر تروڑی ہوئی۔ وعلیکم السلام۔ تے تساں نیکیاں کیتیاں ورنہ اے اجے توڑی اوہے نہیں ختم ہونیاں۔ پیار محبت ہے نا، پیار محبت ہے نا۔ چنگا پیار محبت ہے دوستا، تہاڑے جا ایک دوست میں ہور لبھی گیا تے ماڑی کھٹ وچ کھڑا کوئی۔ اوہ! اچھا، گھنٹہ ہوئی گیا چھپیا ہوا سی، تو ہی تکیا سے باہر آیا۔ آنا اسی چاہ نہ پلانی پے۔ ادریس بھائی، کتنی دیر ہوئی گیا اتھے؟ نہیں، کوئی نبیل صاحب نے نال نال ہی آیا میں۔ کہڑے پاسوں آیا؟ نال کون سا کیا جی؟ تساں علیحدہ علیحدہ سی۔ نبیل نے نال آیا، نبیل ہمارے نال آیا، میں پیدل آیا۔ نبیل صاحب نے کہا، میں جی لفٹ دینا کیا ساکو پہ رہا تھا، خرچہ کرنا ویسے تو میں لیٹ سی۔ میں گڈی چھوڑی تے رکشے پر بہنا چنگا لگنا ہے۔ ہن تو کوئی جی، کہڑی گل نہیں۔ اللہ، اور کیا حال چال ہے بابا؟ میں رکشے بلانے دیا کوئی۔ صحت طبیعت کیسے ہیں؟ کاروبار سب خیریت، امن شانتی؟ امن شانتی۔ میں یار گڈی تھوڑی نکا جی کم سی تے میں او کرائی گیا نا۔ اے نبیل صاحب نے بیہاف پر آئے ہو؟ اے نبیل صاحب نے بیہاف پر نہ آیا، نبیل صاحب جو ہماری گڈی نے ایکسیڈنٹ کیتا سی، او ٹھیک کرانے تھا آیا۔ میں اتھے ہی نے۔ جی؟ ATM کوڈ نے؟ ہاں۔ بس ٹھیک ہے۔ نہ، پیسے ایڈوانس دیتے ہوئے۔ اللہ اللہ۔ ہاں، ایڈوانس، ایڈوانس۔ پیسے میں نے 5000 روپیہ دی جانا، 5، 6000، 7000 روپیہ میں دی جانا ہونا، انہیں کی ضرورت ہونی ہے، انہاں نے کم ہو جانا، تو میں سارے چھوٹے موٹے کم کرانا۔ کم کرانا، اے سمپل جی پالیسی ہے ماڑی، ٹھیک ہے، ایہدی کمنٹ سیکشن وچ دسیا مکی۔ چلو جی بھینو تے بھراؤ، بسم اللہ الرحمن الرحیم تے بسم اللہ توکلت علی اللہ۔ اپنا خوبصورت جہا سفر جیہڑا نا سٹارٹ ہوئی گیا۔ تنویل صاحب دی گریٹ، کیا حال چال ہے؟ ٹھیک سر، جلا ادھر، ادھر۔ ادھر، ادھر، ادھر جلا۔ ادھر بانے پہ ہے کونی، او میں ٹھیک ٹھاک زبردست، بانے ہے کونی پیا، کدھر جلساں دا ہے۔ میں باساں، باساں، لیکن بڑے عرصے سے بعد نبیل صاحب ٹھا چڑھے ہو۔ ہاں جی۔ اج بڑے عرصے بعد ٹھا چڑھے، کس طرح ٹائم لبھی گیا اپنی مصروفیات وچوں؟ ساقب صاحب، میں ہن دسی اور ساں پن کیتا میسج، کتنے عرصہ ہوئی گیا۔ 2 ہفتے پہلے نبیل صاحب کی میں، 2 ہفتے ہوئی گئے سن؟ ہاں، 2 ہفتے پہلے میں نبیل صاحب کی آخیا، میں اگلے ڈیٹاں وچ فلانا کم اچھنے والا تے جساں، انہاں آخیا ٹھیک ہے۔ تے پرسوں میں میسج کرنا نا ہے، میں ہن پتہ نہیں اگلے دن بزی ہاں، تے میں روات لے جاساں، میں پنڈی لے جاساں۔ یار شرم اچھنی۔ لیکن میسج بھی پن ہویا وا۔ میسج پن ہویا وا، بڑی کمائی کیتی ہے۔ والد صاحب مکی پتہ صرف ٹرنا ایک کیا گل آخیا، انہاں آخیا بکری بھی جتھے بہنی ہے نا، ہاں۔ او پوچھڑ ماڑی تے بہنی ہے۔ ہاں، ٹھیک ہے۔ ہن یقین کر، انہاں بکری نی مثال نہیں دتی۔ بس میں سمجھی گیا، میں سمجھی گیا۔ اگا کھلساں، کھلساں۔ ہاں۔ انہاں مثال بھی جیہڑا جانور استعمال کیتا، او بکری نی سی۔ اے میں بکری اپنے کولوں تھوڑی عزت میں بھائی ہوں، میں نا، میں بھائی چپ، چپ، بس چپ۔ پچھلے دن میں اپنی ویڈیو چ بھی پایا۔ بس چپ، بولیا نا۔ سو انہاں نا اشارہ اے سی، انہاں آخیا تو نبیل اس گڈی چ بہنا تے اس کی صاف کری چھوڑیا کرو۔ میں جی زیادہ تاں گندی کوئی نہیں، بس اے کافی نے مگ گن تھوڑے جی ہیں، گند شند کافی پیا۔ نہ، نہ، کرانے آں صاف۔ بس اے دھوڑ شوڑ پی ہوئی ہے تھوڑی جی۔ سو اج اس کی جراٹا جولی تو صاف کرانے آں بھینو بھراؤ۔ اج والد صاحب ویڈیو تکسن تو انہیں بڑا فخر محسوس ہوسی، انہاں نے پترا کوئی کم کرایا۔ شاباش بیٹا۔ نبیل صاحب۔ جی، جی سر۔ صفائی نصف ایمان ہے، یہ گل۔ یہ گل ہے۔ جتنا بھی ہو، کوشش کرو۔ صفائی نصف ایمان نہیں، صفائی ایمان کا حصہ ہے۔ صفائی نصف ایمان۔ صفائی ایمان کا حصہ ہے۔ سر نکیوں پڑھیا نے نا، صفائی ایمان کا حصہ ہے۔ میں نکیوں نے پڑھیا، صفائی نصف ایمان ہے۔ بہرحال بھینو بھراؤ کریکٹ کرے اگر میں غلط ہاں تے۔ نصف نہیں، نصف نہیں ہے۔ ایمان کا حصہ ضرور ہے۔ نہیں، لیکن میں سکول تو کیا سی کہ سکولاں نی کتاباں چ یہ لکھیا ہوا، لیکن وہ رانگ لکھیا ہوا۔ اے ہن نبیل صاحب کوئی نواں فلسفہ سر، میں بانا پیا نا، میں تحقیق کیتی نا اس چیزا پر۔ اس بارے بایا ایسے تحقیق کرتا۔ باقی نو شو کٹے جناب، یقین کرو اتنا پرانا نیل کٹر ہے کہ اس نا نیل فائلر ہے نا، یہ تو کوئی نبیل، اوہ کسی گیا۔ وہ برابر ہوئی گیا بالکل۔ باقی تے رٹا کھلتے ہیں جناب، گو گو، یہ جو جو لکھا، گو گو لکھا۔ گو گو کار واش۔ گو گو کار واش، یعنی کہ گڈی واش کرو تو گو۔ انہاں کی لکھنا چاہیے نا سا کم کم کار واش۔ میں بھی یہ بایا نا۔ بہرحال تو گڈی واش کرانے ہیں جناب فٹافٹ، کیونکہ کافی گندی ہوئی سی۔ اس تو بعد پھر اپنا راولپنڈی نی طرف جڑا سفر ہے شروع۔ راولپنڈی جو سا؟ راجہ برادران، راجہ بازار جو سن۔ نہ کریا، نہ کریا، نہ کریا۔ میکی کوئی غلط وائبز اچھنیاں پیاں۔ فکر نہ کر، راولپنڈی جو سن تو کیا۔ اوکے، اوکے، اوکے۔ اچھا جی بھینو تے بھراؤ، الحمدللہ گڈی واش کرائی گھندی ہے اور نبیل صاحب واش کرانے تو کوئی برانڈ نیو لگنی کوئی نہیں۔ ہائے ہائے، میں تساں نے والد صاحب نے جڑی گل بائی سی نا، بالکل ٹھیک بائی سی۔ وہ ٹھیک بانا، اساں عمل کونا کرنے۔ اساں بزرگاں نی گلاں پر اساں کیاں نہ عمل کرنے، کرنا چاہینا ہے اساں کی۔ پتہ نہیں کیاں نہ عمل کرنے، مجھے نہیں پتہ لگا۔ لیکن کرنا چاہینا ہے۔ باقی جناب ٹائم تو کافی ہوئی گیا، اساں کی اتھے ہے 2 ہوئی گئے، اساں کی پنڈی نکلا نکلا ہے۔ سو کوئی بات نہیں، لمبے ٹور پر جائی رہے ہیں۔ میں تے نبیل صاحب ہن کیا پتہ 2 دن پنڈی ہی رہیا، کوئی تھوڑا واپسی نا کوئی آئیڈیا نہیں۔ ہیں؟ میں ککھ وی کونی آندا، کالا سوٹ لائی آندا آ۔ اور اس نے، او مسے نہیں گل باں ثاقب صاحب، ماڑے کول دو سوٹ، می یاد کونی بانے نہیں تساں کی۔ ٹھیک ہے۔ ہن کیمرے چ بائی ہونے آ۔ دو سوٹ ہے ماڑے کول کالے۔ ہن میکی اس نی سمجھ نہیں لینی یا کہ قمیض کری لائی ہوئی، شلوار کسے نی لائی ہوئی۔ کالے نے یہ تے فائدے ہن میں یہ تساں کول پچھاں لو تے کیمرہ وی سمجھ تے نہیں لگنی۔ ویسے میں اگے اپنی جگہ گل نوٹ کیتی سی، میں ہے نبیل صاحب جڑے سو کپڑے لائے تے اس شلوار مٹیریل ہور ہے، قمیض نا مٹیریل ہے نا، چینج آنا۔ فرق ہے۔ کوئی سمجھ لگنی سی میکی، میں لائی گھندے، میں چھوڑو ہن کیا۔ بڑے بڑے دھارے بندے رکھے زندگی چ، لیکن نبیل نی کیا ہی بات ہے جناب۔ اچھا جی بھینو تے بھراؤ، فائنلی اس ٹائم بابا تساں نال موجود ہے جناب آزاد کشمیر اور پاکستان کی ملانے والا جڑا انٹری پوائنٹ ہے، جس کی آخنے جناب داند گلی، اس نے پر کھلتا ہوا نبیل صاحب اپنی ویڈیو بنائی رہے ہیں۔ میں تساں کی خوبصورت جہا نظارہ جڑا نا چیک کرانے ہاں۔ اور باقی اے چیک کرو، پانی کتنا زیادہ جڑا نا اس نے وچ کمی آئی ہے۔ اوبویسلی سارا منگلا ڈیم ہی ہے۔ دریا جڑا ہے وہ اتھا جتھا کہ منگلا ڈیم وچ ہی ملنا، سو اس کی منگلا ڈیم آفیشلی طور پر آخی سکنے ہو۔ باقی ماشاءاللہ، ماشاءاللہ، خوبصورت جہا علاقہ اور اپنے پاسے انتہائی خوبصورت جے نظارے۔ باقی بھائی سلام دینے سن تے وعلیکم السلام، میں نہیں تکیا کون سی، سو ویڈیو تکی کہ نہیں تو میں سلام نا جواب قبول کرنا پیا۔ کافی دیہاڑے پہلے میں کسے کمنٹ کیتا سی، انہاں آخیا ثاقب صاحب تساں جدوں نظری آلیاں عینکاں لانا شروع کیتیاں نا، تساں دوئیاں سن گلاسز کونی لانے۔ سو اج میں سن گلاسز لائی گھندیاں۔ باقی یار دیکھو، جس بزنس کرنا ہونا، اس کرنا ہی ہونا۔ ہن تکو بھائی اور جناب جیڑی ڈیم وچ کوئی لکڑ روڑی تے آئی نا، اس کی کٹائی رہن اور کٹائی تے پھر اگے فروخت کری گھنسن۔ سو یہ آزاد کشمیر کی حدود میں آتی ہے، یہ کاٹ سکتے ہیں، کوئی ایسا مسئلہ نہیں ہے۔ جنگلات کٹنے پر پابندی ہے، لیکن اگر کوئی روڑی تے لکڑ آئی گیا تو اس کی تو استعمال کری سکنے ہو نا۔ ماڑیاں بڑیاں یاداں وابستہ ہیں جناب، جڑا پرانا پل ہے نا، اس نے نال۔ سو اتھے میں ضرور کھلا ہونا اور خود بھی تکنا ہے اور تساں کی بھی دسنا، بھی پتہ بہت سارے بندے جڑے انہاں اتھے ضرور سفر کیتا ہوسی ہے اس پرانے پلے پروں، اور انہاں نے بڑیاں یاداں وابستہ ہوسن۔ نبیل بھائی، ماڑیاں بہت یاداں وابستہ ہیں۔ میں بھی اگے یہ بایا، میں ساریاں بھی بڑیاں یاداں ہی ہیں اس پلے نال۔ اس ٹائم تے بندہ آخنا ہونا سا کھجل ہونے آں، لیکن ہن جس طرح سوچنے نا، اساں نے او جڑا دوستاں نال بڑا چنگا سا آ۔ رار گڈی، پار گڈی، پھر ریورس کرو یار۔ یار، ماضی وچ سہولیات گھٹ سن، جڑا گزری چکیا پرانا دور، اس نے سہولیات گھٹ سن، لیکن خوبصورتی سی، ایک نیچرل جی فیلنگ سی۔ باقی اے چیک کرو، انہاں کی آخنے جناب خوبصورت جیاں مرغابیاں۔ اور اے مہمان پرندے ہونے جڑے مختلف علاقیاں وچوں نا ہونے ہونے ساڑے اتھے آزاد کشمیر نی حدود وچ اچھنے ہن۔ انہاں نا ویلکم کرنا چاہینا۔ اس لے جائی رہے جناب، آئی تھنک سو، منگلا آلے پاسے۔ سو انہاں نا ویلکم کرنا چاہینا، انہاں نا شکار نہیں کرنا۔ حلال ہے لیکن شکار نہیں کرنا چاہینا۔ نہیں کرنا چاہینا۔ سر، اے مہمان پرندے ہیں، مائیگریٹ ہوئی تے اچھنے ہن۔ اور یقین کرو، اے سائبیریا تو وی اچھنے ہن۔ مطلب برفاں نے جڑے بڑے بڑے گلیشیئر ہیں نا، نارتھ پول، ساؤتھ پول، اتھوں وی اچھنے۔ سر، کس چیزا نا شکار کرنا چاہینا ہے؟ او تکو، او تکو دسی نا نبیل صاحب، خالی تکو کس طرح ایک پیٹرن نہیں جانا ہے۔ ثاقب بھائی، میکی ماڑا ایک سوال ہے۔ سر، شکار جائز ہے، اس صورت جائز ہے جس لے تساں کول کچھ ہور کھانے پینے واسطے کوئی نہیں۔ ٹھیک ہے۔ ٹھیک ہے۔ ہن کسا دور وچ اس پر علماء نا اختلاف ہے، لیکن کسا دور وچ جڑا گدھا سی، اس نا گوشت وی کھادا جانا سی۔ ٹھیک ہے۔ فیر جسلے جنگ وچ کمی آئی، اس تو بعد نبی پاک صلی اللہ علیہ وسلم حکم فرمایا کہ سواری واسطے استعمال کرو، کھانا نہیں جائز۔ اس تو بعد مکروہ ہوئی گیا اور لوگ نہیں کھانے۔ ہن ترکی جڑے او گھوڑا کھانے۔ گھوڑے نا گوشت جائز سمجھنے، بعض جڑے ہیں علماء کرام انہاں نے نزدیک جائز ہے۔ لیکن یار اگر کچھ ہور نہیں کھانے سے تو کھاؤ نا۔ ٹھیک ہے، میں بس میکی اس چیزا نا نہیں ہن ایک چیز ہونی ہے جس کی اپنی زبان وچ اساں کیا آکھی سکنے، گھرو آخنے اساں۔ آئی تھنک اردو چ گدھ آخنے، کہ پتہ نہیں اسی کیا آخنے۔ گدھ کے گدھ کے کیا آخنے؟ گدھ۔ او وی عربی کھانے۔ لیکن ایک ہور ماڑا سوال آ۔ جی۔ تساں آخیا کہ جس طرح ضرورت ہوئے اس لے کچھ کھانے واسطے نہ لبھے۔ بالکل۔ لیکن مچھی جڑی اساں کھانے آں۔ سر، اے وافر مقدار وچ ہے نا، انہاں نا خطرہ آیا کہ اے ناپید ہوئی جاسن۔ اچھنے آلی نسل کی اے چیز نہیں دسن لگی۔ ٹھیک ہے۔ لیکن اے ناپید ہونے آلی چیز تے نہیں نا۔ بس۔ ماڑا پوائنٹ آف ویو سمپل جیا، میں اختلاف کری سکنے ہو، میں کوئی فتویٰ نہ جاری کرنا، لیکن ماڑا پوائنٹ آف ویو سمپل جیا، جڑی چیز ناپید ہونی جانی ہے، اس کی بچاؤ تاکہ اچھنے آلی نسلاں وی تکی سکن ہے۔ اج اساں اگر مرغابیاں تکنے آں، ساڑے بچے، انہاں نے بچے، انہاں نے بچے، او وی تکن ہے کہ کوئی پرندے سے اچھنے۔ سمپل جی گل ہے۔ باقی چلیے فیر۔ چلو۔ اے راجہ برادراں، راجہ بازار جساں۔ ہائے، نہ یاد کرا سفر۔ اوہو، نہ، نہ، گڈی تھلے نہ اچھیا۔ مری گیا۔ کیاں؟ ڈگی پر عینکاں رکھیاں سن۔ اتھے ہی ہوں۔ اوئے، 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 میں تے نبیل گڈی چلائی تے او اتھوں اتھے پہنچی آیا تے میں ہن یاد آیا کہ میں ڈگی پر نا عینکاں رکھیاں سن نظری لیاں۔ ترپا جے ڈرنے آ نا۔ اوئے، اوئے، اوئے۔ جے ترپا ڈری جانے آ نا تے فیر گیا سی ہاں۔ اس وجہ تو میں ہن پکیاں اے لائی رکھنا، میکی یاد ہی نہیں رہنی، میں سٹی اچھنا۔ سو او اتھوں نبیل صاحب گڈی دبائی اور جتھوں موٹر سائیکل آلے بھائی ہور لگے اچھنے، اتھے پہنچا تے میں اچانک یاد آیا، میں پتہ نہیں دسنا کیا نہیں صحیح۔ میں او عینکاں سٹی آیا۔ سو بہرحال لبھی گیاں جی، الحمدللہ۔ ایکشن کمیٹی نے احتجاج نے دوران نا اس ایریے وچ ساڑا بڑا اچھا ٹائم گزریا۔ اساں اتھے اکثر اچھنے سروس لونے اور یقین کرو ادھر نے لوگ اتنے مہمان نواز، اتنے مہمان نواز، جس نا کوئی حساب کتاب نہیں۔ انہاں لوگاں نہ صرف اساں اچھے طریقے نال ویلکم کیتا، بلکہ اتھے تک میں ولاگ وچ تساں کی دسنا رہیا، کئی بندے اچھنے رہے ساڑے کول کھلنے رہے راتی لیٹ نائٹ کوئی 2 بجے، 3 بجے، جسلے اساں ویڈیو اپلوڈ کرنے روڈا بیٹھے ہونے، اساں آخنے سے نہیں ساڑے گھر جلو، اتھے رہو، تساں اپنا گھر ہے، کمرہ دیساں، جگہ دیساں، جسلے مرضی اچھو۔ سو بڑا شکریہ تے بڑا پیار محبت دسیا انہاں لوکاں، اللہ تعالیٰ انہاں سارے سلامت رکھے۔ باقی یہ ہے جناب کشمیر روڈ اور ریور ویو ہوٹل۔ دنیا نے جس پاسے جاؤ نا، اتھے شادیاں ہوئی رہیاں، نہیں شادی ہونی تے ساڑے نبیل نی نہیں ہونی۔ اویلیبل آ۔ کیا؟ رشتے واسطے اگر کوئی ہے رشتہ مناسب تے بہت اویلیبل آ۔ دلہا تیار ہے، ہال تیار ہے، سارا کچھ ریڈی ہے، صرف کوئی نہیں۔ کپڑے بھی ریڈی۔ کپڑے بھی ریڈی، کوئی شیروانی ہون چاہیے، سجانے ہو۔ دلہن نی ضرورت ہے، ایک صرف دلہن نی ضرورت ہے۔ اگر کوئی رشتہ ہویا مناسب جیا تے بایا جی۔ بھینو تے پراؤ، ایگزیکٹلی اے او جگہ ہے جتھے ماڑا تے نبیل صاحب نا ایکسیڈنٹ ہویا سی، جس لے اساں ایئرپورٹ جائی رہے ساں۔ مائنر ایکسیڈنٹ۔ مائنر ایکسیڈنٹ، پتر ایکسیڈنٹ ایکسیڈنٹ ہی ہونا، مائنر ہویا پویں میجر ہویا۔ بہرحال جی چلو، ایکسیڈنٹ نا دکھ اساں بھلائی ہونے آں، کیونکہ اتھے نا نواں بنی گیا جناب پوٹھوہار ایونیو۔ نبیل، اس نے میں گڈی نہیں چاڑھی نہ ہونا یار، تے کون سی ہونا؟ او گڈیاں سی نا۔ یار نبیل، کیا ہے یار، کتھے ڈرائیونگ کرنا؟ پوٹھوہار ایونیو جیڑا نہیں ہے، او پہلے نیا۔ او روڈ ہے، اے جیڑی ہے نا۔ یہ گل ہے، ایونیو ویسے اس کی آنا، جیڑا فلائی اوور ہونا، اس کی آنا۔ اساں اسی فلائی اوور ہی آساں۔ اچھا، اچھا، ٹھیک ہوئی گیا۔ باقی ہے وہ فلائی اوور ہے جناب، جیڑا ٹی چوک نی جگہ بنتا۔ سو ماشاءاللہ، ماشاءاللہ، بڑی تیزی نے نال اس نا کم کاج جیڑا نا وہ شروع بھی ہویا اور مکمل بھی ہویا۔ بھینو تے پراؤ، اس جگہ جسلے اساں پہنچنے، اس لے اساں کی صحیح آئیڈیا ہونا ہے کہ اسلام آباد وچ نا کتنی زیادہ جیڑا نا ٹریفک ہوئی گئی ہے۔ دور دور تک گڈیاں ہی نظر اچھنیاں تساں۔ جتھے جانا منہ مارنا رہنا، لیکن می اج دیہاڑے تک سمجھ نہیں آئی کہ نبیل تھوڑا کھادا کتھے جانا۔ می پتہ تو کیا پہ بھی کدے نہیں۔ دو کھادیاں ہی۔ اے ماڑے بے رکھیاں وا، کوئی سفرے پر جانا استعمال کرنے ہونے۔ باقی جناب، اے اساں گڈی کھلائی اوڑی ہے، اے بڑی سیکرٹ جی جگہ جتھے اساں گڈی کھلائی ہے۔ میں گڈی سے بڑی سیکرٹ جی جگہ کھلائی ہے۔ ہاں، ہاں، ہاں۔ اے بہت گھٹ بندیاں کی پتہ ہے۔ سو اساں صرف کوٹلی پارکنگ نہ لانے، ہر جگہ لوڑی کنے آں۔ باقی نبیل پہلے پرنٹر کڈو۔ نہ، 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 میں نال ڈرائیور ساں میں۔ ماڑے گوڈے، ماڑی گل سنو، ماڑے گوڈے۔ میں بھرا ڈرائیور ساں۔ میں اس لے بالکل اے تاں آخنے، اتھوں تساں اس کی چاہیے ماڑی سنو، ماڑی سنو۔ میں اس لے اتھا سٹی جاؤ، نہ سٹو، جو دیکھو، نبیل صاحب گل سنو، میں اس لے مریض بندہ۔ میں تو کرساں رکشہ۔ ٹھیک ہے۔ پیساں آپوں آرامے نال جاساں، پار سامنے شاپنگ کرساں، بھائی عاقب نی شاپنگ کرساں، اپنے کپڑے کنساں، جیڑے شادی وچ لاساں۔ تو کوشش کر، تو لنڈے جا۔ اس تو بعد بلے بلے تو کوشش کر، لنڈے جا ایک باری۔ کول ہے بھائی۔ تساں اچھنا ہویا تے یہ نہیں۔ بہرحال کوئی نہیں، کوئی نہیں، ویل میں مساجی کرساں، چائی گھنسی، خالی پہلے تھوڑا پار بانا ہونا نا۔ چلو جی بھینو تے بھراؤ، روڈ پار کرنی سی تے میں تے نبیل آخیا سا چلو میٹرو چ کری گھناں۔ نبیل؟ ہاں جی، ہاں جی سر۔ پنڈی پنڈی ہے یار۔ پنڈی پنڈی ہے۔ یہ گل ہے۔ اس روڈا پر میں کدے بھی نہیں جانا۔ اس روڈا پر، یہ کالج روڈ ہے نا؟ کالج روڈ ہے نا۔ تے کیاں نہیں جانا؟ اگے اتھا تساں پتہ کیا چیز ہے؟ بہرحال، چلو، باقی ہے جناب کالج روڈ تے پنڈی نے خوبصورت جے نظارے۔ تو پاروں اساں راہ رچنا سی، اساں ہے ٹریفک وچ روڈ پار کرنے کولوں اچھا آ، اے استعمال کرو۔ So always use your brain, like Nabeel. بھینو تے بھراؤ، یقین کرو، اتھے خالی پیدل چلنا مشکل ہوئی جانا، تے پرنٹر چاہیے۔ میں تے نبیل صاحب آئے، اساں پتہ۔ یہ گل ہے بابے۔ ہاں جی۔ پرنٹر میں چاہیے، اساں آئے، کوئی سوکھی جی گل تے نہیں۔ بڑا پارا سا یقین من۔ بہت پارا سا۔ ہن تو مکی پتہ کیا کرنا ہے؟ پلاؤ کھوالساں سیور نا۔ کیا تو مکی وہ تو کھوالی اور کہنے ہونے گول گپے۔ جے کھوالنے ہی ہے تو سیور تو گول گپے ٹھیک ہے۔ کھانے بارے بعد ڈسکس کرساں، اجے پاپے نے شاپنگ بھی شروع کرنی ہے جی۔ یہ پرنٹر والا پروجیکٹ مکان کے پچھلے سال نا پینڈنگ ہے۔ شاپنگ تھوڑی کل پرسوں کری ہونے، اج کھانے پینے نا بارے سوچ کے۔ ٹھیک بانا۔ بابا جی، راجہ بازار ہے، راجہ بازار ہے۔ ہاں جی۔ بہت عرصے بعد آئے ہیں۔ بہت عرصے بعد، اور چینجنگ بھی بہت زیادہ ہوئی ہے۔ ماسٹر نال لاسٹ واری آئے سے نا، جدوں ماسٹر ہون آئے سے۔ ہاں۔ اور جدوں اتھوں گئے سے، آکھیا کہ دسا کرائیاں۔ کرائیاں تے میں جوسر مشین کی۔ کرائیاں یاد ہے نا؟ ساکا سا کرائیاں یاد ہی ہیں جتھوں گھندیاں سیاں۔ کندھ سٹی سی۔ اگلے بندے لگ آئے پے۔ چلو، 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 اساں سدھا اپر جانا جی پرانا قلعہ۔ نبیل صاحب کی میں چوایا ہوا پرنٹر، میں چونکہ میں تے آئی زخمی ہاں۔ صرف 2 منٹ کے اگر اس کی چاہنا ہے تو ٹھیک ہے، نہیں تو میں اس کی بنا سٹن لگا۔ تو سٹی دا دس۔ کدی جا۔ ہاں، نہ جانا۔ جو گرجتے ہیں وہ نہ جانا۔ نہیں، نہیں، جو گرجتے ہیں نبیل صاحب وہ پھر ناراض نہ ہویا۔ ہاں، چل۔ کہانیاں بجھو اس دیاں۔ اردو بازار وچ رش چیک کرو جی، اردو بازار والا رش، اوئے ہوئے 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 ہوئے۔ اس تو بعد اپر کہڑا بازار سی؟ قلعہ بازار، پرانا قلعہ، جتھا اساں جانا۔ تو اے رش سارا ختم ہوسی تے پھر اساں پہنچنا ہے اتھے۔ اے رش اساں بڑا پہلے عرصہ برداشت کرنے رہے ہیں، جدوں جدوں اچھنے۔ ایک باری اتھے میں پتہ کیا کیتا، اتھوں سوٹ گھندے سے نا سلک والے، اتھوں کوئی اس انہاں دکاناں چ پار آئے نا، اتھے کوڑا چھوڑی گئے ہاں۔ گل بڑے بندے آئے تے شاپنگ کرنا ایزی ہے، کس طرح آخنے؟ بڑا اوکھا کم آ، یقین منو بھینو بھراؤ، اتھے پنڈی وچ شاپنگ کرنا سب تو مشکل کم آ۔ تو گھبرائی جائے، اور نہیں تے کہہ۔ ہن اپروں نیرا بھی پینا پیا، سردی بھی ہے، شاپنگ بھی کرنی، سارے معاملات جڑے نہیں او کرنے۔ سو پہنچنے اردو بازار تو اپر پہنچنے ہاں قلعہ بازار، اور اس تو بعد تک فری بھی دے رہے ہیں۔ ستھرا پنجاب 1139 کدھر گیا آ؟ ہیلو، ہیلو، ثاقب صاحب، اے بن آ تے 5 منٹ ہوئی گئے، ٹھیک ہے؟ اے دکھنے ہن باؤ۔ لیٹ ہونا پیا۔ سر، تساں لیٹ ہونے پے ہونا۔ اے لو، چائی گیا فون۔ اے میں سٹی ہو رہا نے۔ ہن ٹھیک ہے نا؟ اے پرنٹر ٹھیک کراساں یار، ٹھیک کرانے کے نیچے تے لپڑیا بھی کرو نا۔ ڈرامہ لایا بس۔ چائی دیساں یار میں۔ ہن چائی دیساں یار۔ او پتہ نہیں کتھوں کتھوں مکی تے چوائی جاندا۔ کچھ کھانے واسطے بھی کون دیتا۔ خالی میں ایسا کوئی تھوڑے چپس کھوالی اور ثاقب صاحب، خالی چپس تھوڑے جے۔ تھکے گئے۔ ہیں؟ نہ اور۔ ہن چاہیے رونا۔ میں بھی نہ چاہنا۔ ہن جو مرضی کرنا نے کری گنو یا۔ نبیل نال کیا آیا، اسے بعد وچ بنیا۔ فی الحال جناب طاہر صاحب۔ یقین منو، اج اگر پچھاننے نہ ہونا، طاہر بھائی۔ شرمانا سا آیا۔ سر ٹھیک ہو، خیریت ہے؟ آخری واری اپنی شادی پر آیا۔ ہاں۔ ثاقب بھائی، میں تو نیچے آیا تھا، میں تو کیمرہ نہیں کرنا ہے، جی تک سے آیا تھا، اس صاحب اساں پچھان سن یا نہیں پچھان سن۔ لیکن انہاں جیسے مسکراہٹ ہی سٹی نا، میں پچھانی نہیں۔ ایسا سناؤ، صحت بھی ٹھیک ٹھاک؟ سب خیر خیریت۔ اللہ نا بڑا شکر، الحمدللہ۔ اور کے خدمت کریے خدمت سر۔ ہماری شادی آئی کی ہے۔ اللہ خیر تے اس وجہ سے ہن تساں کول آئے ہیں۔ اللہ خیر۔ اے جھوٹ ہے، باقی ہے کہ شادی واقعی آئی گیا، لیکن نبیل نہیں۔ اچھا۔ نبیل نہیں۔ ماشاءاللہ میں اپنی شادی پر آیا سا تو الحمدللہ ماڑی ایک بچی بھی ہے چھوٹی جی۔ ماشاءاللہ۔ تو میں اس تو بعد ہن آیا انہاں کول۔ ٹھیک ہو۔ چلو، باقی جس کمے میں شروع کرو۔ او شروع کرنے ہیں کیونکہ لیٹ بہت زیادہ ہے یہاں۔ تو پرنٹر؟ ٹک ٹاک سارے کرو۔ اس پر بیسیکلی نا ایک کپڑا اس طرح نا پرنٹ ہویا ہوا ہے جی۔ یہ کڑھائی ہوئی نہیں۔ کڑھائی اس طرح نہیں ہوئی ہے۔ ہاں۔ پلین وداؤٹ تلا۔ کافی آپشن ہونے نا، لیکن تساں یہ نہیں، یہ ڈیسنٹ جی چیز ہے، وہ ایکسٹرا گلٹر وغیرہ چ نہ لگے ہوئے۔ جس طرح کہ یہ چیزاں نے، انہیں کافی گلٹر ہے۔ یہ کلر جڑا، یہ پیٹرن ہے، یہ ویکھو، یہ ہن تک یہ جڑا میں آپ بنوایا سی، یہ سیم وہ چیز ہے، لیکن یہ سلک وچ تھوڑا اوور ہوئی جانا ہمارے خیال وچ۔ اس وچ نال سیکوینس ہے۔ ہاں، سیکوینس وچ چیزاں ہونیاں نا۔ ہاں، یہ سیکوینس ہے۔ ہن اے بلیک تے بلیک۔ اس نے وچوں کی لکھاں ڈیزائن لبھسن۔ اے دیکھو، اے میٹ ہے۔ ٹھیک ہے، لک۔ اے، لیکن اے سلک ہے۔ اے ویلوٹ تے۔ سوری، ویلوٹ ہے۔ اے کیڑا کپڑا ہے؟ اے را سلک تے کم ہویا ہے، جیڑا تسی شیروانی دکھائی۔ جیڑا تسی سیمپل دسیا سی، او را سلک سی، اے ویلوٹ ہے۔ Absolutely fine. There's only one alteration needed, but that's یو کے دا پاپا، بہت بہت مبارک پھر ایک باری۔ خیر مبارک جی، خیر مبارک۔ اے ماڑا بھرا تکے 10 منٹ کم مکائی ہونا۔ ہاں، جی جی، جی جی۔ ثاقب بھائی کولوں سویٹاں ضرور گھنی ہے نا، میں سارا کلا کھانا تے یاد رکھی۔ سویٹاں آئی رہیاں انگلینڈ تو تکے۔ آئے ہائے ہائے، میں نے بالکل تساں زبردست کیتا بھائی، اور ویلے نال نہیں تے لبھن نال۔ ہن بھائی کل ہی میں کڈساں آ۔ اچھا جی بھینو تے بھراؤ، الحمدللہ میں آخساں محض کوئی 10 منٹاں وچ نا، کیونکہ طاہر صاحب نے اندر اللہ تعالیٰ کوالٹی رکھی ہوئی نا کہ فوٹو دسنے آں، انہاں کول چیز وے یا انہاں نے ڈیزائنر کول وے یا پھر انہاں نے کاریگر کول وے یا اے چیز سیم ٹو سیم بن جاسی۔ فوٹو دسیا نا جی، کم ہوئی جاسی۔ باقی جناب، پچھلی واری بھی میں آیا سا تے میں تساں کی بانا رہیا۔ ہن تاں انہاں ماشاءاللہ تھوڑی جدت آندی ہے۔ طاہر سلک اینڈ دلہا ہاؤس، اے تساں انسٹاگرام پر جائی تے پیج جیڑا ہے اس کی فالو کرسو ہے، تے اتھے تساں انہاں نال ڈائریکٹ رابطہ بھی کری سکنے ہو۔ سو تساں واسطے چیزاں بڑیاں آسان ہوسن۔ اور میں گارنٹی نال آخنا، اتنا لمبا سفر کیتا اور مکی لگنا کہ شاید بڑا ٹائم لگسی لوڑنیاں۔ ہن ظاہر ہے پاپے ہوراں انگلینڈ سے کوئی ڈیزائن یا پتہ نہیں فرانس جرمنی کتھوں ڈیزائن کڈی تے آندا۔ میں جی انہیں کس طرح اتھا لبسی، میں جیسے انہاں کی دسیا انہاں جی اے چینجنگ ہے، آیا اس طرح آیا، سیم ٹو سیم تساں کی چیز لبھی ہے۔ میں جی ڈن ہو گیا۔ طاہر بھائی، اللہ تعالیٰ سلامت رکھے، بہت شکریہ۔ یہ جو بندہ ٹھیک رہنا، ساڑا وقت بھی بچنا تے اگلے نا بھی بچنا۔ اوکے سر، سر بھائی۔ آئے ہائے ہائے ہائے، باقی نا سفر، باقی نا سفر۔ سر صاحب، پرانیاں یاداں تازہ۔ لیکن یار، جس دور اساں اچھنے ہونے ساں، ہاں۔ اس لے بائیک اتنا نہیں سی چلیا ہوا۔ اس لے پیدل ٹرنے ہونے سے۔ کتنا سفر کرنے ہونے۔ ہائے ہائے، ہن ٹرن ہی نہیں ہونا، بڈھے ہوئی گئے ہاں۔ ہن رہی گیا۔ گوڈے گیڈے دکھن لگے۔ ثاقب بھائی ہوراں نے مارے گوڈے گوٹے نہیں رہے، گوڈے تے گٹے۔ آئے بچایا ہوئے انہاں موٹر سائیکلاں نے نال لگن گوڈے۔ میں آخیا کچھ نہیں کم کرنا۔ یہ کیا جانا پیا؟ مال، رضائیاں تلائیاں؟ سردیاں نا بھائی۔ آئے، چلو جی۔ بھینو تے بھراؤ، پہلے صرف اپنی شاپنگ کرنے ہونے ساں، ہن چونکہ ماڑے کول ایک چھوٹی جی ننھی جی گڑیا بھی ہے، اس نی شاپنگ بھی ضروری ہے۔ باقی میں پنڈی آیا میں تو اس واسطے کچھ نہ کچھ ضرور گھنی جلنے آں۔ انہاں نے بڑا فیس بک پر ناں بجھیا سی، تو میں اج خود ٹرائی کرنے آں، کیا لبسی تو۔ نبیل۔ جی جی سر۔ یہ تو بچیاں نی جنت ہے۔ بھائی، ایک بار اتھے آمنا کی گنی جو میں نے اتھوں لگرائی نہ باہر۔ اسے جس ماننے نا۔ بھینو تے بھراؤ، میں نے ویڈیو تکی سی، تو میں بھی جلاں، کچھ چیزاں گھناں۔ باقی جویریا سے میرے کو ایک پسند آیا ٹام، ایک تو یہ لیتے ہیں نا، نبیل صاحب نے یہ کچھ لیا ہے۔ آمنا کی اج کل اس نے شوق آنا سر۔ اچھا، کہاں ہے؟ میں کافی دیر تکنا سا، میں کیا ہے نبیل؟ چلو، باقی جی بڑی وسیع ورائٹی ہے، انہاں کول پھرنے ٹرنے، ایکسپلور کرنے آں اساں وی۔ 5500۔ نبیل، پرفیکٹ ہے۔ ٹھیک ہے۔ کافی دیر نے کوئی نکی جی چیز لوڑنے سا، ٹھیک ہے نا؟ آمنا کی بھی ہے جی، بھی نہیں۔ ہن آمنا بڑی ہوئی گئی ہے نا۔ ہن آمنا بس جے آمنا نہ پیا بھی تو وہ ہے، میں ایڈجسٹ کری سکنا۔ آیا۔ ادھی قیمت لبھی جاسی۔ ہاں، ٹھیک ہے۔ اے، 2500 نہیں۔ بہرحال، اے میں پسند آیا جی، اے ٹھیک ہے، یہ جو ٹھیک ہے پاپا، ڈن ہے۔ بھینو تے بھراؤ، پاپے نی شادی نی شاپنگ نا امپورٹنٹ چیز سی نا، او اساں کری گھدی نبیل صاحب۔ ہاں جی۔ یہ گل ہے۔ امپورٹنٹ چیز ہے۔ باقی چیزاں مٹھیاں مٹھیاں ہوسن، او وی فائنل کیتی۔ اساں ٹیسٹ فائنل کیتا آیا۔ اور رات پی گیا، دکاناں بند ہونا شروع ہوئی گیا تے میں تے نبیل تھکے ہوئے آں۔ ماڑا چونکہ گوڈے نا مسئلہ، ماڑے کول اتنا سفر نہیں ہونا۔ باقی اس ٹائم رکشے پر آں اور جویریا سے بہت کچھ کیتا۔ اے انشاءاللہ ان باکس کرساں آں کار جلی تے پھر تساں کی دسنا۔ سو ابھی ہم جا رہے کدھر؟ ہم جا رہے سلطان کے کھوہ۔ ہم سلطان کے کھوہ جا رہے ہیں۔ کیونکہ گڈی نے تے سامان نال نال گھننا پینا نا۔ کم بہوں اساں کی تے بے ترتیبے جے کم ہونے ہیں، تے کمے جے تے کمے۔ ایک ادھر ہونا، ایک ادھر ہونا، رار پار ہونا۔ گڈی سر جیسے کہہ جاوے کھلائی ہونے آں، اس بعد رکشا، بائیکیاں، پیدل ٹرنے ہیں۔ باقی یہ حالے تھوڑی بہت میں تو چیک کرانا، ٹریفک تک ہی ہے۔ اوئے، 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 بندہ راہ نہیں لبنا اتھے۔ لیکن لوگ پھر بھی چلنے جی، جیڑے ہلے ہوئے، او ہلے ہوئے۔ اے، تھکیا، تھکیا۔ اتھے ماڑے جا بندہ تے چلائی نہیں سکنا۔ اے استاد۔ اللہ رکھیا، اللہ رکھیا۔ یہ پروفیشنل اور گرپر وائز ٹائر ہے۔ یہ اس کو ایسے دبائیں، 1 سال وارنٹی آپ کو۔ 1 سال؟ ہاں۔ 1 سال۔ بھینو تے بھراؤ، شدید ٹریفک وچوں نکلی نا، تے میں تے نبیل صاحب اوبویسلی جیہڑیاں چیزاں جیہڑیاں جویریا نے، او وی نال ہن، تے اے وی پوڑیاں او پھرنے لگے۔ باقی خان صاحب رم چیک کران لے۔ خان بھائی ٹھیک ہو گیا، ایک یہ ہے۔ ایک۔ ٹھیک ہے۔ یہ دو۔ دو۔ یہ تین۔ ٹھیک ہے۔ یہ چار۔ اس سے زیادہ فینسی اگر کوئی لگوانے ہو تو اس کے لیے پھر رم کے ساتھ ٹائر بھی چینج، ٹائر تو چینج کروائیں گے۔ فینسی تو پھر وہ ہے، وہ بہت ڈونگا رم ہے۔ اس کے ساتھ گاڑی کا وہ جو ہائٹ ہے وہ بھی کم ہو جائے گا۔ ہاں، وہ بہت، اس کو نیچے بٹھانا پڑے گا۔ نہیں، ہائٹ کو، گاڑی کو بٹھانا نہیں۔ اس کے علاوہ پھر یہی آپشن ہے۔ یہی آپشن ہے، یہ اچھے ریم ہے، خوب مضبوط بھی ہے اور اس سے باڈی یا حصے پہ اس پہ زور نہیں۔ زور نہیں پڑے گا۔ پنڈی نے حالات کافی بہتر ہیں، لیکن پھر بھی رسک نہیں لینا چاہیے نا۔ کافی بندے نال کافی ہاتھ ہوئی چکے ہیں، اس وجہ سے ولاگنگ کرنے تو پہلے اساں 100 واری سوچنے آں، فون کڈاں یا نہ کڈاں۔ کراؤڈڈ ایریا وچ پتہ نہیں ہونا، فون سنیچ ہوئی سکنے ہیں۔ نبیل، ہاں؟ پنڈی چ فون سنیچ ہونے نہیں، نہیں؟ ہونے نا۔ ہونے نا، نبیل آخیا ہونے نا، مطلب ہونے ہیں۔ باقی معاملہ کچھ اس طرح نا جناب، کیا کچھ چیزاں شیزاں کیتیاں۔ میں سوچ رہا ہوں کہ پوری دیہاڑ لائی تے یہ کچھ کیتا نے۔ سو سوچی نہیں سکنے اساں کتنے کم کیتے ہیں۔ انگلینڈ ایک بندہ بیٹھا، اس کی تساں آخنے پے ہو جناب کہ تو شادی پر کہڑے کپڑے لاسیں، ساریاں چیزاں فائنل کر، اور اساں تو بیٹھے فائنل کرائی اوڑیا۔ اس تو بڑی ساڑی اور کہڑی بہادری ہوسی؟ RCB پوٹھوہار پارکنگ۔ نبیل صاحب، نبیل صاحب باری بند کری اوڑی، اتنی بے عزتی۔ نبیل صاحب، یہ پارکنگ کتھے اچھنی ہے؟ یہ سر پارکنگ اچھنی ہے صدر نے۔ ساری دنیا پتہ، تو وکلا پتہ لکھیا پرچی پر یار نبیل۔ ایویں کہانیاں نہ کریا کر یار۔ صدر کینٹ لکھیا ہوا راولپنڈی ہے، بڑا بنانا سا تو کی، لیکن تھیا تو بے وقوف ہے۔ گجب بے عزتی ہے۔ یہ گل ہے۔ تاکبا، جیڑے جیڑے میں تہاڈے اج کم کیتے نا۔ ہاں، جیڑے جیڑے تمہارے پرنٹر سٹے نا ڈسٹ بناں وچ۔ بہرحال جی، آف کیمرہ نبیل صاحب کی جرمانہ پایا۔ نبیل صاحب بہت اچھا جی جگہ تو کھانا کھوا لیا اساں کی، میں ہن کھانے نا کہہ دساں۔ تو ابھی گھر سے سامان نکالتے ہیں، یہیں پاس صدر میں چلتے ہیں، کوئی ہوٹل وغیرہ دیکھتے ہیں، رات کو ہم یہاں سٹے کریں گے، گاڑی یہاں پہ انشاءاللہ سیف رہے گی۔ اچھا، ویسے بھی بہو، باقی ہن تکنے آں کیا بننا۔ ثاقب صاحب، اساں سٹے کس کرساں جان؟ یہ کل نواں سرپرائز ہے، یہ تیرے میں پورے موڈ وچ انشاءاللہ سرپرائز دینے۔ بہو نا، سرپرائز ہے۔ سرپرائز پر سرپرائز دے سرپرائز۔ نہ۔ تجھے پتہ ہونا ضروری ہے نا۔ نہ بنا یار، کل، کل انشاءاللہ۔ چلو، باقی ہوٹل ہونا کوئی سستا جا۔ سستا جا لینا بیسی۔ چلو، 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 چلو۔ کتنے گھنٹے اساں سٹے کرنی ہے؟ کوئی تھوڑی جی دیر ہی۔ 3-4 گھنٹے۔ ٹھیک ہے، چلو۔ بھینو تے بھراؤ، کشمیر والا نے ہوٹل لوڑیا سی، لیکن انہاں آخیا سر ہاؤس فل، نیکسٹ ٹائم کدھر آوے۔ اس ٹائم صدر موجود ہیں جناب، اور آہستہ آہستہ چونکہ 10 ہونے پہ سیدھا سیدھا عوام کلوز کری رہی ہے۔ باقی نبیل ہوٹل کون لبھا پھر؟ ہوٹل لبھا۔ چلو۔ بایا سانوں 10 بجے بند۔ بند مطلب؟ اتھے 10 بجے بند مطلب بند ہوئی جانا اج کل، کیونکہ وہ سب دی ماں آ گئی ہے۔ ہاں۔ مریم چھا گئی ہے۔ باقی فی الحال عوام نا رش تھیا، لیکن یہ بھی آہستہ آہستہ تھوڑی دیر تک رش ختم ہوئی جاسی ہے۔ نبیل، او نبیل، بس سنو۔ سی گئے نا؟ ثاقبا کتھا سیندے رہے تو؟ یار نبیل، کچھ بھی نہیں ہونا یار۔ ماڑی گل سن۔ ماڑی نکی جی سننا، ایک کیڑے سستے جے ہوٹل جاندا یار؟ ماڑی گل سن۔ ہاں۔ چوکڑے ویلے نے میں تکی بانا پیا، آواز بند کر، آواز بند کر۔ صبح نے میں تہاڑے نال آں، میکی پتہ ہے تو کیا ولاگ بنایا۔ وہ چیز بار بار پھرنی پئی تے ماڑے دماغا نی پیٹی کری ہوئی تو۔ اچھا جی، بھینو تے بھراؤ، اس ولاگ اتھے اینڈ کرنے آں۔ پڑھنے آں سنے خوبصورت جے کمنٹ، جلدی ملاقات ہوسی، تب تک واسطے کرو، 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 کمنٹ دسیو۔ گڈ نائٹ۔ بھینو تے بھراؤ، پڑھنے آں سنے خوبصورت جے کمنٹ۔ جی بالکل جناب، میں آپ کا جواب دیتا ہوں، آسما بھی، آسما بھی۔ بالکل جناب، ہوئی بھی ہے۔ ظاہر ہے انہوں نے بچہ بھی ہے ایک، ماشاءاللہ۔ مرصب الرحمان صاحب، تھینک یو سو مچ۔ سرفراز صاحب، بہت شکریہ۔ فیاض مارے ولاگ، تھینک یو۔ عاقب صاحب آ رہے ہیں، یہ بھی اب میں نہیں بتاؤں گا۔ میں بالکل ٹھیک ٹھاک جناب، سناؤ، ٹھیک ہو، خیریت ہے سے؟ ٹھیک ہے۔ باقی look like you are going to be busy home and looking at thumbnail. Finally, all of you are busy at home, but this has to be done. You're trying out this process of cleaning the فرش, but where is your face mask? بات تو آپ کی صحیح ہے۔ بلیک میلنگ یو۔ بالکل ایسا ہی ہے جناب۔ Here is to in the morning. باقی جناب اویس صاحب، بہت شکریہ، آپ نے بڑی محنت کی صفائیاں کر کے۔ میں آخنا آپ بھی اپنی شادی کر لیں، توبہ کریا کرو اویس صاحب، نہ مروایا کدرے۔ اویس حسین صاحب، بہت شکریہ۔ نورین اختر، تھینک یو سو مچ جی، خیر مبارک۔ کاشف علی شان صاحب، وعلیکم السلام، تھینک یو سو مچ۔ آپ کے انکل آ رہے ہیں، گڈ آنسر۔ ظفر محمود، مبارک جی، فرام UK پاکستان، کھڑی شریف، انشاءاللہ ون پاکستان will meet you۔ بالکل جی، ضرور، اور کھڑی شریف سے ساڑی بڑی عقیدت ہے، سو ضرور انشاءاللہ۔ UK دا پاپا آ رہے ہیں۔ ندیم صاحب، تھینک یو سو مچ۔ وقاص غوری صاحب، محمد لیاقت صاحب، بہت شکریہ۔ سمیرا مطلوب، تھینک یو۔ مبرین ظفر، تھینک یو سو مچ۔ یوزر، تھینک یو۔ شہناز اختر، وحید اقبال، راشد صاحب، your cousin Dani, your brother and your nephew, پیرا کوثر۔ باقی رفت حسین، سلام brother and sister and family, your brother and nephew are coming، ماشاءاللہ۔ چلو جی، تو سارے نے جواب لبھی جاسی، جلدی ملاقات ہوسی، تب تک واسطے فی امان اللہ، رب راکھا۔ ولاگ بہت لمبا ہوئی گیا، اس واسطے سوری۔